لائيڪ ڪيو ۽ سبسڪرائيب ڪيو اسان جي هن آفيشل ٽي وي کي ته جيئن اسان جي وڊيو جي هر پهرين نوٽيفڪيشن توهان ڏي جلد کان جلد پهچي سگهي. ملاکڙا ٽي وي سبسڪرائيب ڪرڻ نه وساريندا ۽ لائيڪ ڪرڻ نه وساريندا ۽ ڏسڻ نه وساريندا مير حسن سولنگي سان گڏ. بسم الله الرحمٰن الرحيم. عليه رحمة الله عليه جو چوٿون ملاکڙو شروع ٿيڻ وارو آهي. مون سان گڏ آهي ملاکڙي جو آرگنائيزر اسان جي سنڌ جو نالي وارو پهلوان واحد کيرو. ان جي اڳواڻي ميلو آهي ضلعي ٺٽي ۽ ساڪري تعلقي ۾ شهر جي پاسي ۾ وڏو ميلو آهي. حضرت شيخ چالي رحمة الله عليه چوٿون ملاکڙو ۽ شروع ٿيڻ وارو آهي. اسان سان گڏ آهي ملاکڙا ٽي وي جو هيڊ محترم جناب مير حسن سولنگي صاحب. خير محمد برئي باقاعده مل جو پارکو مل جو شوقين آ. هي پهلوان ته هزارن رپيا انعام رکندو آ. هزار وڏي خدمتون ڪندو آ مل پهلوان جو. ڏاڏا خير محمد برئي. دوستو 1000 انعام پهلوان. او وي خير محمد ڀٽي جمالي او جمالي صاحب او رئيس. هي مان ٻڌو ئي ڪونه ٿلهو ور ٻڌڻ به ڪرو. پهلوان خاص ڪيلي لاسي اچي رهيو پوء پهلوان خان محمد شيرو سيد فرشا تيار ڪري ميدان تي اچن. سيد فرشا هڪ پهلوان خان محمد شيرو ملاکڙي ۾ اڄ به دري تي نه رکيو لاشاري او لاسي مل گڏا مل گڏا. الله جي نالي الله اوهان کي پنهنجي روزي رزق ۾ برڪت ڏيندو. هن ويچاري مدد ڪندو الله اوهان جي مدد ڪندو. هٿ پئجي ويا پهلوان لاسي ۽ پهلوان خاصخيلي مل پهرين مقابلو سخت آ. ڀلي جوڙي پهلوان هوشياري ڪندو اڇلو اڇلو بتو وڃي هوشياري اوئي شابس بچا ههڙي خاصخيلي. مل اڃا آهن. جمالي تون چانڊيي سان وڙ. ٻئي پاڻ ۾ ٻاهريان مل ڪيئن وڙهن. ڀئي سمجهو به بل آهي توکي ته سولو ڳوٺ موڪليا اڄ اتي لتا لاهي نه ڀاء. پهلوان صاحب ٻير صاحب جا پيلا مهرباني ڪري ويرو هاڻي پهلوان خان محمد شورو ۽ انعام بل هن جوڙي جو 2000 رپيا انعام. ڏاڏا خير محمد بروهي جو پهلوان شوري تي ۽ پهلوان شوري تي ۽ پهلوان سيد عرفان شاهه جو بل 2000 رپيا پهلوان. واحد ڀائي کيرو چوي ٿو استاد متان روڪڙو ويهه باقي ٻيا عزت وارا پاڻ کي سمجهن ته مهرباني ڪري وڃي پنهنجي جاء تي ويهه شاهد ملاح او نديم اٿ پوء هل او پهلوان احمد. پهلوان واه شهرت جو وارو هيري شهرت جو وارا وارو پهلوان شورو جاٺو سيد بچي پيو بلن جوڙي ته 2000 روپيا انعام 2000 روپيا انعام مهرباني ريس الله رکي لاشاري جو هيري پهلوان نذير خاصخيلي ناکو وڏي مهرباني جو مرشد صدقي 500 روپيا انعام ڏنئي. هيڙي شورا واڙي سيد تنهنجو جاٺو هيڙي سيد واڙي سيد واه سيد جاٺو هيو ڦاٿو پيا شورو خان محمد شورو ۽ سيد عرفان شاهه مل پهرين مقابلو سخت پيتو رهي ته الله رکيو لاشاري لاشاري يار جو يار آ هوشياري. واڙي شورا وا واڙي شورا وا هيري شورا هلا رئيس عبدالرشيد هجو بلوچ رڳي تاڙي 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 واڙي شورا تنهنجي مل ڇوڪري. پهلوان شيدي. ناکي نذير خاصخيلي 1000 روپيه انعام پهلوان خاموش شورو سيد عرفان شاھ تي ههڙي شورا تنهنجو نصيب ههڙي ناکا خاص نذير ناکو نذير عمر خاصخيلي. ڪالهه هن ٽيم تي شوري تي بل هو 8000، صبح مان 25000، صبح مان به 6000، هينئر 5000 ٿيڻ کپي چا سيد صاحب اهڙي پنتني سان چا الله رکي سان منهنجي اپيل آ ابا ماري ويو ڀاء مارو ان گوڏو لڳي ويو ڀائي ته گوڏو لڳو گوڏو لڳو. واحد ڀائي کيرو ماندي جو وڙايون ته ڀائي ته تون ميلي ڌڻي آهين تون ائين نه ڪرجان. هي مل برابر آهي مل دوباره ڏني. وڏي پهلوان خان محمد شورو، پهلوان سيد عرفان شاهه. ۽ مل پهرين مقابلو سخت بلن جڙي جو 5000 رپيا انعام آ، 2000 ڏاڏا خير محمد بروهي جو، 1000 رپيا رشيد الله رکي لاشاري جو، 500 رپيا انعام رشيد عطيف بلوچ جو، 1000 رپيا انعام ناڪي نذير خاصخيلي جو. هن جوڙي جو بل آ 5000 رپيا. ڇوڪرا ويرو پهلوان شورو شورو پهلوان خاموش شورو ننڍڙا ٻار ويو هي ڪٿان گري اندر ڇڙا مرد لت بت لڳندي نه ڇوڪرا. پهلوان ڀلي جوڙي اتي پوئتي چلي رکاري وغيره شورو شورو ۽ پهلوان خانوان شورو هنڙا ٻار ڌڪ نه لڳي ڪنهن مل جو هوشياري شورا کنڊ بابا واڙي شورا وا واڙي شورا وا هيڙي شورا هيڙي شورا ويو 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 سيد ويو واه سيد واه هيڙي سيد سيد کي سلام آ لکن جهڙي مل ڪيا سائين کٽل تان ماريو سيد. اچي پهلوان آصف خشڪ ۽ پهرين جوڙ ۾ اچي پهلوان لالو رئيف خان پٺاڻ اچن. مشڪل نه ڪندم اهو ملاح وائي پيو آهي. وڏيرو محمد چوندي وڏيرو محمد موسيٰ ملاح جو. مهرباني گهري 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 انعام ڏي پيو پهلوان سيد عرفان شاهه کي رات. هي ضلعن جو مقابلو آ. هي قومي مقابلو ناهي ضلعن جو مقابلو آ. هي ضلعو نواب شاهه سان پهلوان شاهد ملاح جو. چا ساليوان ڪا. ۽ جيڪا آيل آهن مهمان اسان انهن جا ٿورائتا آهيون. ها دادا صحيح ٿو چوي جيڪو شعر گول ئي ٿو ڪري. پهلوان ملاح پهلوان ملاح هيڙ ملاح وائدا مل وائدرس مل گڏا. پهريون مل گڏا مل واپسي ٿيندي مل يا ڪونهي. چئي ٿو ٻيا مل ويرو ويرو پي پهلوان ٻيا ويو. پهلوان ڀلي جوڙي ناکي نذير خاصخيلي وري مهرباني. ٻنهي ملاحن جو هي دوباره مقابلو ٿي رهيو آهي. 500 رپيا انعام ڏني وڏي مهرباني ناکي نذير خاصخيلي جو. هن ريت الله رکيو لاشاري ملاکڙي موجود آ. پهلوان چاٺو لڳو ملاح جو کاٿو پيو ملاح چاٺو لڳو ملاح کاٿو پيو ملاح خطا ملاح خطام خطا ملاح چاٺو لاهوتي شاهد ملاح بلي پهرين مقابلو سڄو قد مٿان ٺڪا کارائيس هوشياري او ائين او ائين ائين هلو هلو خاموش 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 دوستو خاموش. ادا هاڻي مرضي آ ملا کڻي وڃي ته هڻ هل واه واه واه. واه شاهد ملا واه هاڻي پهرين جوڙ وارن جي مل ڪرائينداسين ٻيا ويهي رهو مهرباني ڪري واحد کيري کي اپيل ٻين کي ويهاري ٿورو. هي وڏا پهلوان آهن اسان کي هنن جي عزت ڪرڻي آهي ڇو ته پري کان هلي آيا آهن ۽ هڪڙو شڪارپور جو آهي ٻيو عمرڪوٽ جو آهي اهڙا جوان اسان کي لاهور جا وڏي جيڪي قلندر شهباز. خير محمد جمالي لالا رحيم تي 1500 انعام آهي ۽ تمام. ڪهاڻي آهي نالو ٽماٽو آهي. هل هي هي واه واه هل واه واه ڏٻا. ادا او خشڪ خشڪ بابا مل ڪرڻ ڏيو ڇڏيو پهلوان خير محمد ۽ پهلوان لالا رحيم پٺاڻ. نڪال ڪي نالي ڪي ليي نڪال ڪي رکو جتني بي نالي هي بهت بڙا مانا پهلوان هي اس ڪي ليي رکو وڏي مهرباني مونکي انعام ڏني. وڏي مهرباني مونکي انعام ڏني. پاڪستان ڪا لالا رحيم. لالا تمهاري پٺاڻ آئي هين 500 ڪا نوٽ نڪال ڪي رکي تقريبن 10 20 هي 5 500 دينگي يار. کا پهتو آ ڀاء اعجاز علي کيرو ڪالون گاٺي تي ميلي ۾ موجود آهن ڀائرن اسان جا هوشيار ٿي لال. سر اوهان کي ملندا هير هير هوشيار ٿي خيرمان جمالي يا الله بهت بڙي پهلوان لڙ رهي هين ڪوئي ڀي گري گا مجهي بهت خوشي هوئي گي لالا تاليان لالا ابھی 500 کا نوٹ نکالو لالا تاليان لالي ڪي ليي هڙي لالا. قدر ڪيو لالا رحيم جو سڀئي انعام جو لالا رحيم کي جي چيلنج جو مقابلو اڳي مل مان. پهلوان حاجي صاحب هل هي جهڙو کٽ جو پاڳو واه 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 منهنجو شاگرد آهي رزاق ملاح ماريو حاجي صاحب جن شيخ. چانڊيو ۽ پهلوان قدر ڪيو لالا رحيم پٺاڻ جو قدر ڪيو انعام ڏيو واه واه. واه هي. ها رضا کي لالا رحيم 10 رپيا انعام ڏنو آهي رزاق تنهنجو ڀاڳ کلي ويو واه واه. پهلوان رجب رائمو ٿرپارڪر ٿرپارڪر جو پهلوان رجب رائمو ۽ ٺٽي ضلعي جو خانداني پهلوان غلام نبي شيدي. اڄ آئون ايماندار ٿي پيو وڙهان، ڪپت به ڇڏي ڏني آ، جو ڪپت آ جي آئون خلاف آهيان. کٽياڻ، هيڏانهن کٽياڻ، نديم ملاح، هيڏانهن غلام نبي شيدي. کٽياڻ ۽ نديم ملاح، ادا پريم بيٺو آهي منهنجي. ۾ سخت مقابلو آهي. هيڏانهن راشد کٽياڻ، نديم ملاح، رجب رحيم مبارڪ پيو ڪري، شيدي بچي پيو. مقابلو جاري آهي. قدر ڪيو پهلوان کي انعام ڏيو رحيم خان کي، رزاق کي ۽ پهلوان عنايت جو قدر ڪيو عنايت خاصخيلي سڀني وٽ اچي پيو. پهلوان رجب واه واه سيدي وڏي ورزش آهي واه واه ٻئي ڪاريگر مل آهن هڪڙو خانداني آهي پهلوان غلام نبي شيدي ٿر جو تمام ڀلوڙ پهلوان رجب رائمو پهرين مل آهي سخت مقابلو آهي. رامي کي ڦاسايو آ شيدي، رامو ڇڏائي پيو قابو آ، سخت مقابلو آهي پهلوان وري شيدي کي ڦاسايو رامي هي باقاعدي انگ اکر ڏيکارين پيا مل جا، سخت مقابلو آهي پهلوان شيدي پهلوان رائمو. واه واه ادا هڪڙي تاڙي وڄائي زور سان. هاڻي ٿي خانگي راجپوت ها. جوڙا ۾ متان پوء هيٺان ايندي ته کري ايندي نه زندگي لا. پهلوان هي آهي خان بهادر شورو خان محمد پهلوان غلام نبي ادا ويهي رهو ٻيا ويهي رهو ادا ننڍڙا ننڍڙا ميڊيا جو دور آهي واه واه رامو رامو شيدي رامو رامو آ شيدي شيدي آ شيدي بادشاह هم بادشاह قابو واه واه شيدي ۽ پهلوان هل قابو آ رامو ڇڏايو واه واه شيدي آ رامو تاڙي وڄايو زور سان لڳي تاڙي هي تمام. غلام نبي واه واه سخت مقابلو آهي ها غلام نبي ها رجب رجب رائمو غلام نبي شيدي ون ٽو ون مقابلو آهي واه واه شيدي جو جاٺو واه رجب تنهنجا بچڻ وري جاڙا جاٺا ڇڏائڻ جي ڪوشش پيو ڪري پهلوان رجب ۽ غلام نبي شيدي قابو آ سخت مقابلو پهلوان شيدي پهلوان رجب رائمو. ڇڏائي ويو وري ماري جي ڪوشش ڪئي رجب ڀڄ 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 پيو شيدي سخت مقابلو آهي واه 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 شيدي واه ماريو شيدي اڳي مل ماريو هلا بس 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 هو ڏس هو ڏس گٽي جو ڪام هلا بي بي پري ٿي پهلوان بس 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 هل واه واه شيدي هاڻي اچي سائين سائين عرفان شاهه اچي سائين عرفان شاهه ۽ نبي کي هٿ پئجي ويا نديم ملاح ۽ ضلعو مٽياري ضلعو ٺٽو اڄ هن کي ڌڪ نئي قسم آ خدا جو هڪڙي ملهه ڪرايون هيء ملهه اکيون پٽي ڏسو. پهلوان نديم ملاح هيڏانهن وڏيرو موسيٰ ملاح موجود آهي ملاکڙي ۾ نديم ملاح جو والد صاحب سخت مقابلو موسي ملاح جو بل 1000 ٻين شوقينن کي منهنجي اپيل آهي. سخت مقابلو هوشيار ٿي وڃو اڄ تنهنجو پي ملاکڙي ۾ موجود آهي هوشيار ٿي کٽياڻ به کٽياڻ آ ته ملاح ملاح آهي ملهه ڏسو اکيون پٽي. کٽياڻ ڇو ته ملاح شوري جو شاگرد آهي ۽ مرحوم علي بخش جو فرزند آهي. پهلوان سخت مقابلو پهلوان نديم پهلوان واه واه راشد کٽياڻ راشد کٽياڻ ۽ پهلوان نديم ملاح صبح جو ڌڪ ڏنو آهن کٽياڻ ملاح کي وري مقابلو آهي ملاح جو سامهون واه واه ڇڏا ڇڏا قابو آ نديم آ کٽياڻ کٽياڻ ۽ پهلوان واه واه نديم واه واه نديم واه اهو آهي پهلوان نديم ملاح. نظر ملاح ۽ پهلوان فريد شاهاڻي، صاحب ڏنو شيخ رزاق ملاح، مقابلو جاري آهي پهلوان شورو، پهلوان سائين عرفان شاهه نواب شاهه. سخت مقابلو آهي، مقابلو جاري آهي پهلوان سيد ۽ شورو، شورو ۽ سيد، سخت مقابلو آهي. شيخ حاجي صاحب ڏنو شيخ گهمايو شيخ ملاح کي واه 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 شيخ واه اهو آهي رزاق ملاح. هي سکر کان پهتو آهي هن کي 100 روپيا مليو آهي صاحب ڏني شيخ کي افسوس آهي سائين بشير کي کپي پنهنجي مائٽ کي انعام وٺي ڏي بشير شيخ کي. سائين بشير ابا انعام وٺي ڏي ڪيڏانهن ويو پهلوان صاحب ڏنو شيخ جي خالي ويو هليو مونکي افسوس آهي دلاور خان رند صاحب جي مهرباني. واڙي شيدي وا ٺپ موري the شوري کي. ها واحد ڪيڏانهن ويو واحد حاجي. ته نوازيو ۽ را پهلوان هٿ پنهنجي شور شور جو گهمائڻ سيد جا بچڻ سيد جا وارا شور جا وارا سيد جا بچڻ واڙي سيد وا واڙي شورا وا هيل شورا هيل سيد عرفان شاهه هيل عرفان شاهه تنهنجا وارا وا شورا تنهنجو ڇڏائڻ خان محمد شورو پهلوان مل ڪوئي مقابلو سخت بل نه جوڙي ته جيڪو غلام نبي کي خبر آ. 5000 رپيا انعام پهلوان شوري تي پهلوان هيرا پهلوان عرفان شاهه تي سيد علي شوري تي 5000 رپيا انعام آ. مهربانيون ڍارا برادرن جو اسد علي ڍارو ۽ جاويد ڍارو ڍارا برادرن جون وڏيون مهربانيون سائين علي اڪبر ڍارو هوشياري ناکو نذير خاصخيلي ۽ الياس خاصخيلي هيرا دل دوست موجود هن ملاکڙي ۾. پهلوان هوشياري رئيس دلاور خان رند بلوچ هير شورا هير شورا ڪنڊ مٽار مهرباني ريت لکياڻي صاحب جو ريت ريجا ڍارو هير ۽ دوست جي مهربانيون پهلوان هيرا ڀلي جوڙي پهلوان سيد عرفان شاهه عرفان شاهه پهلوان مل پوئين مقابلو سخت خان محمد شورو جاٺو لڳو فاتو پيا سيد هوشياري سيد هوشيار ٿي شورا مل پوئين مقابلو سخت بل نه جوڙي تي آهي بل جوڙي تي 5000 رپيا انعام آ 5000 رپيا انعام شورو تي پهلوان سيد عرفان شاهه تي مل پوئين مقابلو سخت هاڻي ڏسو ته ڪهڙو پهلوان خوش نصيب جو 5000 رپيا حاصل ڪري ٿو. هوشياري سيد واڙ سيد وارو بچي ويو شورو شورو بچي ويو نامرو نديم ملاح کي پهلوان جو قدر ڪريو هٿ پنهنجي واڙ شورا وا واڙ سيد وا مل پئي مقابلو سخت شيخ جو قدر ڪريو شيخ کي انعام ڏيو هاڻي سيد وا شورا وا واڙ شورا وا دلاور خان رند ملاکڙي ۾ موجود آ هوشياري رئيس عبدالرشيد حجو بلوچ هير هي هير شورا تنهنجي ٻچي رئيس خير محمد ترائي هير هي شورا واجو دان ڪيا گولي کان بچندو هوشياري هير هي شورا هوشياري هوشياري واڙي واه دان غلط ڪري ڏڍ گولي ٿي وئي هير شورا خدا جو قسم لکڻ جهڙي مل ڪئي آ سيد لکڻ جهڙي مل ڪئي آ مل ٺپ ٻوڙي اٿئي. جن جو بل آهي اهي سائين کي گوري گوري ڏيو. ۽ دوستو خان محمد شورو چار ڏينهن ۾ ڪريو ئي ڪونهي چار خير محمد خان محمد شورو چار ڏينهن ۾ ڪونهي ڪريو. تاڙي لڳي تاڙي لڳي. اڃا پيا آهن شوقين. ڪري به هزار رپيا ڪريل کي هزار رپيا تاڙي آئي چا خير محمد جي ۽ چا خانو تو ڀريا. هزارين بل نداء الله الله رکيا 500 روپيه انعام رضا الله رکي لاشاري جو پهلوان لاهوتي شاهد مولا تي 500 روپيه انعام نه ڪيو هزار تون به چئي واه ري خاص ڪيلي واه مل ويو هي چوندو ته ٽڪي ته ڀري آيو پهلوان خدا کي مڃو واحد ويار ملن کي يار. واڙي خاصخيلي يا بچڻ شيدي واحد ملن کي يار. هزار ملا تنهنجو ملن کي وياريان ٿو. پيرو شورو يا ٻئي ملو ڪريو شورو شورو يا شوقي جو قدر ڪرو ننڍڙا ٿورو خيال ڪر. واه واه واڙي ملا واه. شهباز ماڻهوئي پهلوان اڪرم شيدي ٽيڪٽر شورا فتح ملا ۽ شاهد واڙي او شاهد ملا واه شاهد ملا. شاهد ملاح پهلوان. قدر ڪريو وڏي مهرباني رت الله کي شير صاحب جو 500 روپيا انعام استاد خير محمد ڀٽي کي ڏنائين. ٻچو تون جو ٻچو نه ٿيو به ٺهيو. ها وڙهندو تون ته ڪوئي نه ڪوئي وڙهندو. پهلوان بابر جمالي ٻئي نمبر وارو چئلينج آ بابر جمالي جو هن اڪرم شيدي شهباز مڙائي شهباز مڙائي هن پهلوان ملا شاهڙي شاهڙي ۽ پهلوان ملا هن شيدي مڙائي مل پهلوان مقابلو هتان هتان شروع آ واڙي مڙائي وا واڙي شيدي وا واڙي ملا وا واڙي شاهڙي وا واڙي شاهڙي وا واڙي شاهڙي وا ٺڪا ڪرائي. هي رشيدي انعام جو شاڻي جو شاڻي جو قدر ڪريو هن رشيدي ۽ مرئي مل پوئين مقابلو ٿڪ. نذير ناکو خاصخيلي انعام جو پلو گلاب فريد شاڻي جو قدر ڪريو شاڻي کي انعام ڏيو واڙي ملاح وا واڙي کٽياڻ وا واڙي شيدي وا واڙي خاصخيلي وا خاصخيلي وارو ملاح ڇڏي بس کٽياڻ بس هي خاصخيلي شيدي جي ڳوئي جھري پئي ڏي لاسي جي ٺڪ آ تي ڳوئي هتي آواز ٺڪ. جي 500 رپيا خير محمد ڀٽي کي انعام ڏنو. عبدالرزاق سومري شاعر جو 1000 رپيا بل سائين تائين وايو. هاڻي هتي رجب رحيمو ۽ آئون. هيرا مهربانين آکي نذير خاصخيلي جي جي 500 رپيا استاد خير محمد ڀٽي کي ڏنائين ۽ 500 رپيا يوٽيوبر هو 250 مڪلي ٽي وي 250 ملاکا ٽي وي لالي رحيم کي ايترو انعام ڏيو دوستو هي پهلوان. موجود آهي مير حسن سولنگي انهي کي 500 روپيا ڏئي ٿو چاچا خير محمد بروهي صاحب ۽ 500 روپيا مون کي ڏئي ٿو وڏي مهرباني مير حسن سولنگي جو وڏو. به شيدي کي هڪ هڪڙي جوڙي ويو مل ٿورا ويو خدا کي مڃيو ڳنڍو ڪري بيٺا ماڻهو پئسا ڀريا آيا. پهلوان شاهاڻي، شاهاڻي ۽ پهلوان ملا مل پويان مقابلو سخت آ، واڙي شاهاڻي وا واڙي ملا وا انعام وا. مھربانيون ڀاء ناکي نظير جو جنهن اسان کي انعام موڪليو وڏيون وڏيون مھربانيون ڀاء جون وڏيون وڏيون مھربانيون. محمد شريف مھربانيون ڀاء محمد شريف ملاح جون وڏيون مھربانيون انعام به توهان جو نالو نعيم بخش ملاح جون وڏيون مھربانيون جنهن مون کي انعام ڏنو وڏيون وڏيون مھربانيون توهان جون. غلام نبي رجب رحمت فوجي عبدالغفار جو ڪلمتي بلوچ. شاهد ملاح ڀلي جوڙي ملڪ تي ڇڏائيندا. ٻڌايو مھرباني ڀاء جاويد جاويد احمد جي جيڪو سنگت سان گڏ آهي اهڙيون مھربانيون مونکي انعام ڏني هاڻ ملڪ طرف. واه واه شاهد لال به تنهنجا واه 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 کٽياڻ منهنجا بچڙ هڻي ويو کٽياڻ هڻ هڻ واه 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 ملڪ. شاعر ڀلن لفظن جو مالڪ ڀاء عبدالرزاق سومري کي اسين ملاکڙي اچڻ تي ڀليڪار ٿا چئون. سخت مقابلو سامهون بيٺو. ان سان گڏ ادا اڪبر ڍارو ان کي آئون ڀليڪار ٿو چوان. سخت مقابلو واه واه سخت جاٺو. واه انعام جو لاهوتي کي ملاح کي ملاح جو قدر ڪيو. ها آ غلام نبي شيدي ڀلي جوڙي آ. هي ملو اکيون پٽي ڏسجو. هيڏانهن واحد بخشي سيد جو مقابلو آ. جوڙ پهريون. واه اچي حاجي قلندر بشاڻي سخت مقابلو دوست به اچن لڳو ملن سو واه ملن سو واه تاڙي لڳي تاڙي. شيدي رجب رامو ٿر جو هرڻ واه. واه سخت مقابلو واه واه ملسي قبل وري ڪال ڪريان ادا ڪيان. آ غلام نبي واه مريو استاد بچا بس بس ڌڪ نه ڏي ڌڪ نه ڏي تاڙي لڳي غلام نبي شيدي نے تاڙي. غلام نبي سنڌ جو مشهور پهلوان آ. 500 روپيه انعام رئيس الله رکي لاشاري ۽ رئيس دادا خير محمد برئي انعام ڏنو استاد خير محمد ڀٽي کي وڏي مهرباني جو دوستن جو. واحد کيرو سيد عرفان شاهه تي بل 2000 روپيا. هيڏانهن ڀلو پهلوان کيرو سڀاڻي ڏهين بجي ملاکڙو ايندو ڏهين بجي دوستو سڀاڻي فائنلي ملاکڙو ايندو سڀاڻي ڏهين بجي صبح مان اٺين بجي سئي ڪتي جو ريس. سو رٻڙ جو ڪتا اصلي ڇڪ ڇڪا ڪتا ڀڄندا هٿ پئجي. 1500 موڙ جمائي ههڙي خاصخيلي واڙي خشڪ وا ههڙي خاصخيلي خشڪ ڀلي پهرين پوئين مقابلو سخت ههڙي خشڪ وڏو وڏو پيا ههڙي خشڪ ههڙي خشڪ واڙي خشڪ وا واڙي پهلوان خاصخيلي نڙا وا هي ماسات آ منهنجو نڙو خاصخيلي. او بل منهنجو 3700 مليو ٻيو هل ڪنهن جو هو. دوستو جن پهريون غلام نبي شيدي بل جو اعلان ڪرايو آ ان جو به اپيل آ شيدي انعام ڏيو. هيڏا ٻه بل گڏيو خشڪ. ملا ملا پهلوان ملا ۽ کٽياڻ مل پهرين مقابلو سخت آ واڙي کٽياڻ وا واڙي ملا وا واڙي ملا وا هاڻي خشڪ هيل هاڻي. بتاڻي تو ڪيسر منهنجي مٿان رو اچي هاڻي خاصخيلي انعام ڏيو ملا کي واڙي خاصخيلي وا هاڻي هي ڪري ويو هي. پهلوان 4000 روپيه انعام آ 4000 روپيه انعام پهلوان کير تي کير تي 4000 روپيه انعام آ هيڙي کيرا والي پهلوان سيد وا سيد عرفان شاهه بلن جو 4000 روپيا سڀاڻي ڏهه پئي ملاکڙو ڏهه پئي ملاکڙو اهڙي نورتو جو ميلو اهڙي نورس کيراتو جو ميلو اهڙي کيراتو جي مل اهڙي لڳي تاڙي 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 مل ويو ٿورو مل خدا اچو بي ڪتن جو ريس ميلو شيخ ڪلي جو پيسا عوام جا ٺاٺا ملن جا ڏاڙهي منهنجي ۽ استاد خير محمد ڀٽي جي هاڻي هلي حيدر شيدي قيد ڪڍ نه ڪيو هاڻي جا ٺارو هاڻي کيو هاڻي سيد هاڻي سيد لڳي تاڙي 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 تاڙي. خدا جو جيئن ڄاء تيئن مرغو سڪي ۾ گون کارايم. هيڏانهن سيد ۽ کيرو قسم خدا جو سيد به سيد آهي جيتري تعريف ڪريان اوتري گهٽ. تاڙي لڳي سيد جي تاڙي لڳي سيد جي سيد جي تاڙي لڳي تاڙي اڃا پوئين مهل رهيل آهي تاڙي لڳي سيد جي پوئين مهل رهيل آهي. واحد کيري جي واحد کيرو پنهنجي ضلعي جو مڃيل پهلوان اڃا پوئين مهل رهيل. مهرباني ڀاء شبو ميمڻ جون جيڪو جوهي شهر جو رهائشي آ ۽ ڪلهه به مونکي 500 رپيا انعام ڏني ۽ هينئر به مونکي 500 رپيا انعام ڏيو حضرت شيخ ٽالي رحمت الله عليه جي ميلي جا گهمڻ وارا آهن شوقين آهن ۽ وڏيون وڏيون ڀاء شبو جون مهربانيون جيڪو مونکي ان ڏينهن به 500 رپيا ڪلهه ڏنئي ۽ وري هينئر به مونکي انعام پيو ڏئي وڏيون وڏيون مهربانيون ۽ تان اسان ٿورائتا آهيون انهن ماڻهن جا ٿورا اسان لاهي ڪونه سگهنداسين پر هن وڊيو جي ذريعي انشاء الله انهن جا ٿورا اسان ڳائيندا رهنداسين هي دنيا ڏسندي رهندي جيستائين يوٽيوب جي دنيا هوندي انشاء الله هي توهان سان اسان سان گڏ هوندا ۽ وڏيون مهربانيون ڀاء شبو ميمڻ جون. مهرباني. مونکي اڄ به 500 رپيا انعام ڏنئي وڏيون مهربانيون ڀاء شبو ميمڻ جون قرب. سائين اسلام عليڪم هن وقت اسين آهيون شيخ ٽالهي ميلي ۾ ملاکڙو پنهنجي پڄاڻي تي پهتو ۽ سنڌ جو ڀلوڙ شاعر جيڪو ٿوري ٽيم ۾ باقاعده ڌوم مچائي ڇڏيائين رزاق سومرو اسان جو پري پيارو ڀاء آهي ۽ هر علائقي جي ماڻهو هن کي ٻڌو سنڌ ٻڌو پر پنجاب ٻڌو باقاعده ڪوئٽه وارن رزاق سومري کي ٻڌو من پسند شاعر آهي اسان جو مولا حياتي ڏي الله ڪري اڃا وڌي ۽ اسان جو ڀاء آهي اسين ڪجهه هن کان لفظ پڇڻ چاهيون ٿا. مهرباني مهرباني بس. خان محمد شورو اسان جو دوست آ پيارو ڀاء آهي اسان جو ۽ ادا علي حسن سولنگي به اسان جو دوست آ وڏي مهرباني دوستن جون وڏي سنگت جي مهرباني. مھرباني سر رزاق سومري جو جيڪو اسان جي ملاکڙي ۾ آيو ۽ اسان جو سنڌ جو نالو روشن ڪئي وڏيون وڏيون مھربانيون ڀاء رزاق سومري جون. سارنگ سومرو. سارنگ سومرو اسان جو ٽڪ ٽاڪر مشهور آ ۽ اسان جو پرين پيارو ڀاء آهي ۽ ٻوهارن شهر ۾ ويندا آهيون ۽ وڏي خدمت ڪندو آ رزاق پنهنجي ڪمن سان مصروف هوندو آ. پر سارنگ سومرو اسان کي ٽيم ڏيندو آ مولا حياتي ڏيس ڀاء رزاق کي ۽ سارنگ سومري کي. ۽ اسين وڌ ۾ وڌ ڀاء رزاق سومري جا ٿورائتا آهيون جيڪو هر ملاکڙي ۾ ايندو آهي اسان کي ٽيم ڏيندو آهي مولا حياتي ڏيندو قرب خوش هوندو آباد هوندو. وڏيون وڏيون مهربانيون جيڪي نالي وارا جيڪي اسان جا شوقين آهن اسان جا پهلوان به آهن ۽ شوقين آهن سنڌ جو سرمايو آهن شاعر به آهن ڊاڪٽر به آهن جيڪي اسان جا ملاکڙا ٽي وي تي ملاکڙا ڏسندا آهن اسان کي خوشي ٿيندي آهي اسان سان ملندا آهن ۽ وڏيون وڏيون مهربانيون ان سنگت جون جيڪي اسان سان ملندا آهن ۽ رزاق سومري جون خاص ڪري مهربانيون ۽ ملاکڙي جو اينڊ ٿيو هي چوٿون ملاکڙو حضرت شيخ ٽالهي رحمت الله عليه جو هي ساڪري شهر ۾ ٿيندو آهي ۽ مير حسن سولنگي کي ڀاء رزاق سومري کي ۽ خان محمد شوري کي اجازت ڏجو ۽ اسان جا پهلوان گڏ آهن اسان جا شوقين گڏ آهن ۽ الله حافظ. مون کي رڳو چئي ڇڏيائونس سوير ڪلپ ٺاهي ڇڏيان. ڀاء امتياز علي ڍارو اسان سان گڏ آهي هينئر ملاکڙي جو اينڊ ٿيو اسان سان مليو وڏيون مهربانيون پنهنجي فرزند سان گڏ آهي. بابا الله ڪندو تون خوش.